السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل چولستانی ولاگ تے میں ہم ملک زید اقبال۔ تے تہاکوں جئیں کہ تہاکوں ݙکھایا تے پچھلی ویڈیو چ ساݙی ٹربائن تھیندی پئی ہئی، تے ساݙی ٹربائن ٹھیک ہے تلے، تے ہݨ جیڑھا نا پیپ ٻاہر کڈھیندے پئے سے، تہاکوں ݙکھیندے تے پیپ کیویں نکلدے نے۔ تے میرے کول بھائی جان سݙیندے کھڑے، میں انہاں کول ویندا پیاں۔ میں پچھدا، اے پیپ کڈھیندے پئے، پتہ نہیں کتنے فٹ تلے بور تھئی کھڑی ہے۔ اے ݙیکھو، اے ہݨ پیپ پئے نکلدے نے، تے تہاݙے سامݨے ݙیکھو، ݙو ݙو پیپ کٹھے پئے کڈھیندے نے، 10 فٹ دا ہک پیپ ہوندے، انہاں نال ݙو ݙو پیپ کٹھے پئے نکلدے نے۔ کیا بات ہے، اے انہاں the system ہے، لیور شیور ہن جنہاں نال ایکوں لہیندے نے تے چیندے نے پیپاں کوں۔ استاد جی، کتنے فٹ تھی ڳئی بور اپݨی؟ 300 فٹ۔ اے سئیں آہدن 300 فٹ بور تھی چکی ہے۔ تے تقریباً کتنے پیپ نکلسن ٻاہر؟ اے پیپ نکلسن 15۔ اے آہدن سئیں 15 پیپ نکلسن، ڈبل پیپ ہے، 10 فٹ the ہک ہے۔ ایویں؟ 10 فٹ the ہک نہیں سوہݨا، 20 فٹ the ہک ہے۔ اے 20 فٹ the ہک پیپ ݙسدے پئے۔ جی۔ ڈبل؟ جی، جی۔ ڈبل آہدن 20 فٹ the, میں ݙسم سنگل 10 فٹ the. Double pipe کڈھیندے کھڑن نا۔ 20 فٹ the 2 fit ہے۔ اچھا، 20 فٹ the اے پرزہ آہدن سئیں 20 فٹ the, جیندے نال ٹربائن گھڑیندی ہے، مطلب تلے ورما تھیندے نا، اے 20 فٹ the پرزہ، اے گھڑیندے ایکوں۔ تے اے انہاں دے لیور ہن جیندے نال کنٹرول تھیندی ہے مشین۔ چیک کرو، ہتھ چا، ہتھ چلا، ہتھ چلا بھائی جان۔ وصلاں کوں پاݨی لاوݨے، وصل سارے سکے ویندن۔ جوان سئیں ہمت کیتی پئن، زور لئی پئن، جلدی جلدی کم مکاوݨ والے کردے پئن۔ ڳالھ کرو سئیں، فصل، ہر فصل پاݨی منگدے۔ تساں پاݨی نہ پیوائے شام کوں روٹی والے ٹائم ول ݙیکھسوں۔ منٹ مار، منٹ مار، گنڈیا۔ کیا ہی بات ہے۔ چیک کرو سئیں تساں، اے اتے مشین لڳی کھڑی، انہاں دی چین کپی لڳی ہوئی ہے، جنہاں نال گھڑیندی ہے مشین۔ صدقے، صدقے، ہمت کر، ہمت کر۔ کیا ہی بات ہے۔ ہاں، ہاں، ݙیکھسن تاں لائک کریسن۔ بھائی جان، ساݙی ویڈیو کوں لازمی ݙکھائے، خاص طور تے ایں بندے دے بارے ݙسائے بھئی، ایکوں کیڑھی خوراک اساں لاؤں کہ ایندی صحت جیڑھی نا فٹ تھی ونڄے۔ کیڑھی شے اس میں فارمولا ݙسو ساکوں۔ بندہ کھاندا ٻہوں ہے تے باقی لڳدا ہی کونی کوئی شے۔ ساکوں کمنٹ ݙسا بھئی ایندے واسطے کیا کیتا ونڄے۔ کریلے پکائے ونڄن۔ کریلے؟ ہاں۔ کریلے دا جوس پلایا ونڄے۔ تساں آپ ݙسایا یار، اے چھوہر تاں ایاں ڳالھیں کریندا کھڑے۔ ݙسایا کریلیاں دا جوس صحیح ہے کہ غلط ہے؟ لالا جی، کریلے دا جوس پیو نا تاں معدہ سیٹ تھی ویندے، کوئی لڳسی۔ توں کم کر، کم کر یار۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بور اڳے سئیں تھی تے اے آئے پن پائپ، اے پائپ پیسوں ول۔ اس توں بعد اے سئیں پائپ آئے پن، اے آلے جیڑھے نا فلٹر ہن، اے جیڑھے ہن، تے وچ پائپ ہن، اے پروڈیوسر ہن، اے ٹریکٹر ہے، ہک ٹریکٹر او جیڑھا نا ٹربائن تے لڳا کھڑے۔ تے اے ٹربائن نکلدی پئی ہے۔ جیڑھے ویلے نکل ویسی ٹربائن تے ولا اساں اے سامان پیسوں، اے سامان پاوݨ توں بعد ولا ساݙے کول پائپ ہن لوہے دے، 120 فٹ، 20 فٹ the ہک پائپ ہے، چھی پائپ ہن۔ او اساں پیسوں اتے تے ول او ویلڈنگ کریسوں، او وی تہاکوں ݙکھیسوں۔ ساݙی ویڈیو کوں جیڑھا نا سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو، ساݙا چینل فیمس تھی ونڄے۔ تے اڳاں ویڈیو ساݙی لازمی ݙکھایا۔ بے بہا کم ہے ایندا۔ تہاکوں ساری ویڈیو ݙیکھسو، تہاکوں سمجھ لڳ ویسی بھئی ٹربائن کیویں تھیندی ہے۔ تے ایندا تقریباً لڳ بھڳ خرچہ جیڑھا نا نویں دا 10 توں 12 لکھ روپے دا خرچہ ہے۔ تے ساݙے کول جیڑھا نا پہلے دے پیپ موجود ہن، اساں او پیپ کڈھوا ݙیندے پیسوں۔ ہاں، اے حاجی صاحب ہن۔ اے ساݙے حاجی صاحب ہن۔ تے لالا انہاں دے بارے سوچو، آہدن ساکوں روٹی کھواؤ۔ آہدن آندے ہفتے روٹی کھویسوں۔ بالکل سئیں، بالکل تابعدار، اساں تاں بھراواں دے نیاز مند، تہاݙی خدمت نہ کروں تاں ول کیندی خدمت کروں؟ اے ݙیکھو۔ اے ݙیکھو سئیں، اے ہݨ پلیٹ لیندے پئے نا۔ پلیٹ لاوݨ توں بعد ولا اے اساں جیڑھے پیپ رکھن تلے، اے وچ پیپ پاوݨے نے۔ دھیان نال جلا بھائی جان، ٻہوں وزنی پلیٹ ہے۔ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے، وہ کھیلنا۔ جوان بھاویں سنگل پسلی ہے تکڑا۔ اچھا سئیں، ٹربائن تاں ڳئی ہے تھی، تے جنہاں ٹربائن کیتی انہاں آکھیا بھئی ٹربائن تہاݙی بہترین سوہݨی تھی ڳئی ہے۔ او وچ ݙیہدے پئے جیڑھے پکی مٹی دے ݙل آئے پئے ہن وٹے، انہاں آکھیا پکی مٹی کنے اساں تھوڑا تلے لا ݙتے سے تاکہ پاݨی جیڑھا نا بہترین سوہݨا آوے۔ تے 11 پیپ جیڑھے نا پلاسٹک دے ہن، چھی پیپ اتے لوہے دے پیپ پیندے پئے سے، 20 فٹ دا ہک پیپ ہے۔ بہترین سوہݨا نظام تھیندا پئے۔ تے ساݙی ٹربائن جیڑھی نا انشاءاللہ کامیاب تھیسی۔ اے کم جیڑھا نا بہت مضبوطی نال تھیندا پئے۔ چلو سئیں، بسم اللہ پڑھو، ہتھ لاؤ سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لاواں ݙیو سئیں تلے۔ لاؤ والی کوں۔ ہتھ ٻدھی ڳئے نا۔ ہتھ لے لے، او یہ سمجھ ٻدھی ڳیا۔ ٻدھی ڳیا۔ ٻدھی ڳیا۔ انعام۔ انعام کڈھو۔ آہدن انعام ہی ݙیسوں تلے، لاؤ۔ اے سئیں پہلے پہلے جیڑھا پیپ کوں ہتھ لیسی تے او جیڑھا نا انعام ݙیسی۔ پہلے پیپ کوں ہتھ لیسی، بھئی آہدن انعام ݙیو۔ تے اساں آکھیا سے چلو تساں ٹربائن پاؤ تے کوئی انعام ہی ݙیندے سے۔ کم تاں کلیئر تھیوے۔ ہاں۔ ایویں ہی۔ چلو۔ چیک کرو سئیں، ہک کم مضبوط نال تھیندا پئے، مضبوط کم۔ اچھا سئیں، ہݨ اے ویلڈنگ دا کم شروع تھیندا پئے۔ ویلڈنگ دا کم شروع ہے۔ ہݨ اے پیپ، لوہے دے پیپ پوندے پن تے انہاں کوں ویلڈ کر تے لاوݨے۔ کھڑ کے اے سئیں پیپ ہݨ چیندے پن اتے۔ اللہ رحمت کریسی۔ اے سئیں ہݨ لوہے دے پائپ فٹ تھیندے پئے کوں، ویلڈ تھیندے پئے۔